السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت۔ جی دوستو، کل تہاݙے نال وعدہ کیتا ہئی میں کہ تہاکوں میں کمال خان دے بارے چ ݙسیساں بھئی کمالا خٹکی کون ہے۔ تاں دوستو، جیڑھا کمالا خٹکی ہئی، اے پشتون فیملی نال اس دا تعلق ہئی، مروت قبیلے نال۔ اصل وچ اے قبیلہ رہندا ہئی لکی مروت۔ لکی مروت وچ وت اے شفٹ تھی کے، ہجرت کر کے، انہاں دا خاندان ساݙے ضلع بکھر دے وچ فاضل دے نال ریتڑی، اے اتھاں آ ڳئے ہن ریتڑی دے وچ۔ کمال پٹھاݨ دی جیڑھی پیدائش ہے، او اتھائیں ضلع بکھر دی پیدائش ہے۔ اتھائیں ضلع بکھر دے وچ او رہندا ہئی اپݨے والدین دے نال۔ اس توں بعد وت جیڑھی اس the activity ہئی، او تساں سارے دوستاں کوں پتہ ہے۔ جرائم پیشہ افراد نال اٹھیچݨا، ٻاہوݨا، سارے جیڑھا ہے نا غلط کاریاں دے وچ پئے ڳیا ہئی بچپن وچ۔ اس تے ایف آئی آراں وی تھی ڳئیاں، میانوالی سینٹرل جیل دے وچ ایں سزا وی کٹی۔ اس توں بعد انہاں حرکتاں اتنیاں ودھ ڳئیاں ہن کہ روزانہ انہاں دے والدین کوں گلے شکوے اوانڈ گوانڈ دے روز ملدے۔ او تنگ تھی کے اتھوں ولا واپس لکی مروت لڳے ڳئے۔ کمال خان خٹکی کوں وی او نال گھن کے لڳے ڳئے۔ ݙو چاچے ایندے اڄے وی ضلع بکھر دے وچ، ریتڑی دے وچ اڄے وی ایندے ݙو چاچے ٻیٹھن۔ اے انہاں دا، چاچاں دا آسرا کر کے تے اے وت پتݨ والے پاسوں اتھاں آ وڑدا ہئی۔ اتھاں جیڑھے آندا ہئی، وارداتاں اے لکی مروت ناہی کریندا، ساݙے اس علاقے دے وچ اے وارداتاں کریندا ہئی، وارداتاں کرݨیاں تے واپس نکل ونڄݨا، بھتے گھنݨا، دھمکیاں ݙیوݨا، لوکاں دیاں فصلاں کوں بھا لا ݙیوݨی۔ پچھلے ݙینہہ میں ہک ویڈیو بݨائی ہئی، جنہاں نے اس پٹھاݨاں دی کݨک کوں بھا لا ݙتی ہے۔ تاں دوستاں ویڈیو ݙٹھی ہوسی گو، جیندے وچ خود اقرار کریندا ہے کہ میں بھا لائی ہے۔ جنہاں نے اس اعواناں کوں دھمکیاں ݙتیاں، او ویڈیو وی سوشل میڈیا دے اتے ہے۔ اس توں بعد بختاور انگرار نال وی اس دا پنگا چلدا کھڑوتا ہئی۔ ہݨ حالانکہ بختاور انگرار نال ایندی پہلے دوستی۔ بختاور انگرار ہک اچھا آدمی ہے، او اس کوں آہدا، یار توں برے کم چھوڑ ݙے، توں اپݨے آپ کوں پولیس دے حوالے کر، جیڑھی کوئی سزا جزا ہے بھڳت تے اس توں بعد آرام نال زندگی بسر کر۔ لیکن او الٹا ایکوں آہدے، توں تاں بزدل ہیں، توں تاں پیسے گھن کے تے مخبری کر کے لوکاں کوں نپینا ہیں۔ تاں بختاور آہدا، یار بھئی میری ڈیوٹی ہے، میں سرکاری ملازم ہاں، میں اس چیز دی تنخواہ گھننا کہ میں جرائم پیشہ افراد دی نشاندہی کراں۔ ہݨ او گورنمنٹ دا ملازم ہے، جتنے وی جرائم پیشہ ہن، بختاور انگرا تاں اوندی نشاندہی کرݨی ہئی۔ اس ݙسݨا ہئی بھئی اتھاں اتھاں جیڑھا ہے، اے جرائم پیشہ ہن، اے انہاں کوں نپیندا وی ہئی، گورنمنٹ اس کوں پیسے وی ݙیندی ہئی۔ تاں اس ہک بختاور انگرا ہک اچھا آدمی ہے۔ اس یقین کروں تاں سکا پتریر جرائم دے وچ ملوث ہئی، اس اوکوں وی نپوایا ہئی کہ یار اے بندہ جیڑھا ہے نا، کل کوں مزید نقصان کریسی، ایکوں گرفتار کرو۔ ایں اپݨے سکے پتریر کوں وی گرفتار کروایا ہے۔ ہݨ او آہدا ہئی، کمالا خٹکی آہدا ہئی کہ توں میکوں گرفتار کراوݨ دے چکر اچ ہیں۔ تاں اس آکھیا، اگر توں نہ چھڑیسیں تاں تیکوں میں گرفتار کرویساں۔ اوندے نال وی اس دی مخالفت چلدی ودی ہئی، شفاء اللہ چھدرو خیل نال وی اس دی مخالفت چلدی ودی ہئی، اعواناں نال چلدی ودی ہئی، ٻہوں بنداں نال ہئی۔ تے علاقے دے وچ امن سکون اس بندے تباہ کیتا ہویا۔ جنہاں نے اس دھمکیاں ݙتیاں پولیس والاں کوں تے ڈی پی او کوں تے انہوں ایس ایچ او سلیم اللہ کوں، ساراں کوں جیڑھے دھمکیاں ݙتیاں نے، تاں الرٹ تھی ڳئے ادارے کہ اے تاں ہݨ ساکوں ہی کھاندا ہے، عوام کوں کھاندا ہے، ڈکیت ہے، اس دا جیڑھا ہے نا، ایہو کرو۔ ساݙے ہمسائے ہن ماشاءاللہ عبدالستار کھچی صاحب، ہݨ پروموٹ تھئن، ایس ایچ او بݨن، تے سی آئی اے دے وچ انسپکٹر ہن، بہت دلیر آدمی۔ انہاں کوں ٹاسک ݙتا ڳیا ہے۔ ݙوہیں پولیس مقابلے جیڑھے ہن عبدالستار کھچی صاحب دے تھئن، ݙوہاں دے وچ عبدالستار کھچی پہلے کمال خٹکی کوں مارے، وت زبیر خان کوں مارس۔ اس توں پہلے شارق کمال صاحب انہاں کوں سݙے، انہاں کوں تعریفی سند وی ݙتی ڳئی ہے۔ تے ساݙے بکھر دے کرائم فائٹر ہن عبدالستار کھچی صاحب، اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ تے جرائم دے خلاف بھرپور انہاں دی کوشش ہوندی ہے کہ اس دی جرائم دی بیخ کنی کیتی ونڄے۔ تاں اتھاں اساں نوجواناں کوں آہدے ہیں کہ یار ݙیکھو، 20 20، 22 22 سال، 23 23 سال عمر دے وچ جیڑھا ہے نا لڳے ڳئے، عبرت دا نشان بݨ ڳئے نے۔ کتنے افسوس دی ڳالھ ہے کہ انہاں دے والدین وی انہاں دی ڈیڈ باڈی وصول نہیں کریندے۔ اس توں وݙی کم بختی تے بدبختی انہاں واسطے کیڑھی ہو سڳدی ہے؟ ساݙی دعا ہے اللہ پاک ہر مسلمان کوں اپݨی حفظ و امان وچ رکھے تے ساݙے نوجواناں کوں اللہ پاک سدھے رستے تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ جی دوستو، وت کل ملسوں انشاءاللہ کہ نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔